د مړي د ورثو د حکم مطابق جنازه په د باندې د هغوی وینا د حکم د جهري کو پټه جنازه او جهري دواړه شته دي. الله اکبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الله أكبر. اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا. اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان. اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه وأكرم نزله ووسع مدخله وأغسله بالماء والثلج والبرد. اللهم لا تحرمنا أجره ولا تفتنا بعده ولا تضلنا بعده. اللهم إن فلان ابن فلان اللهم كان يشهد أن لا إله إلا الله وأن محمدا عبدك ورسولك أصبح فقيرا إلى رحمتك وأنت غني عن عذابه. اللهم لا تعذبه. اللهم أجره من فتنة القبر وعذاب النار. اللهم قه من فتنة القبر وعذاب النار. اللهم أبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه ووسع له في قبره مد بصره ويسر حسابه ويمن كتابه وأورده إلى حوض رسولك محمد صلى الله عليه
وسلم في الجنة. اللهم يا أرحم الراحمين يا حي يا قيوم، إنا جئنا شفعاء إليك فشفعنا فيه. اللهم إن كان محسنا فزد في إحسانه، اللهم إن كان محسنا فزد في حسناته، وإن كان مسيئا فتجاوز عن سيئاته. اللهم نور له في قبره، اللهم ثبت على الصراط أقدامه، اللهم ثقل ميزانه بالحسنات، اللهم عامله بما هو أنت أهله ولا تعامله بما هو أهله. اللهم اغفر له، اللهم اغفر له، اللهم اغفر له، وقه من فتنة القبر وعذاب النار، وأجره من ضيق القبر، وأجره من عذاب القبر، وأجره من عذاب القبر، وأجره من فتنة القبر وعذاب النار. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. یو ضروری خبره تکوم لگ یو ملت متوجه شي ډیر وخت نه زما معززو جنازه په پټه کول او جهري دواړه په حدیثو کې راغلي دي. عبد الله ابن عباس رضی الله عنهما نبی صلی الله علیه وسلم سره ولاړو او جنازه کړي و په جهر باندې، نو دواړه راغلي دي چې موږ ته څوک وایي چې په جهر باندې دی وشي دي د پاره چې کې دي شي مسلمانان دعاګانې یاد کړي، اخلاص پکې ډیر پیدا شي. نور جایز اغم د منګه خفیه جنازیم کو او جهرم کو چې څنګه راته د مړي ورسوي. په دې کې جنگ جګړو اختلافاتو ته ضرورت نشته، دواړه زمونږ د دین حصہ ده، په دواړو به عمل کو. جزاکم الله خیرا. الله دې ته مغفرت وکړي، الله دې وبخښي.